أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء يشعرون بسم الله الرحمن الرحيم يا أيها وَالصَّلَاةَ إِنَّ اللَّهَ مَعَ الصَّابِرِينَ ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء وَنَا সদকুল মৌল ও সদকুল সম্পূর্ণ ভিডিওটা দেখার জন্য ধন্যবাদ আপনাকে এরকম আরো ভিডিও পেতে আমাদের চ্যানেলটি সাবস্ক্রাইব করুন